لا يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما ويداد جنة هور كيل من غلي كين القرآن تقع من غلي تاد جنة هور كيل من غلي كين القرآن تقع من غلي كين القرآن تقع من غلي وي رب تنزل كال آخر كتاب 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 جن کے کارہ تو اطمینان غلی کین القرآن تک امن غلی وی تا دا جنت حر کل من غلی کین القرآن تک امن غلی کین القرآن تک امن غلی وی پکر سوچ وکڑ آیتو کر سوچ وکڑا آیتوں کے فکر سوچ وکڑا آیتوں کے فکر سوچ وکڑا آیتوں کے قبر کی مل کر دزان والے کین القرآن تک امن والے تا دا جنت حر کل من والے کین القرآن تک امن والے کین القرآن تک امن والے وے دیر پتی لوت کی یہ اجرو لوت کے یہ اجر نہ دے دیر پت لوت کے یہ اجر نہ دے دیر پت لوت کے یہ اجر نہ دے ہم کتا کامل دخل ایمان والے کین القرآن تک امن والے تا دا جنت حر کل من والے کین القرآن تک امن والے کین القرآن تک امن والے ونزل پا محمد رسول اللہ محمد رسول اللہ بندے نازل محمد رسول اللہ بندے نازل محمد رسول اللہ بندے ہے چل کدو دعوت ہم دو بیان والے کین القرآن تک امن والے تا دا جنت حر کل من والے کین القرآن تک امن والے کین القرآن تک امن والے ویسا حکم سائی درتا دسوال کوا حکیم سیادہ ز حکیم سیادہ ز حکیم سیادہ ز حکیم سیادہ درتا دا سوال کا وما وزا حکیم سیادہ درتا دا سوال کا وما بلکہ کامیابی دا دو جہان وڑے کین القرآن تک امن والے وے تا دا جنت حر کل من والے کین القرآن تک امن والے وے تا دا جنت حر کل من والے کین القرآن تک امن والے وے وے کین القرآن تک امن
منوالے تا دا جنت حوری کرن منوالے کین لقرآن تکو آمنوالے تا دا جنت حوری کرن منوالے